إنا بدونا تقففنا كنخد يقبأ إلى بسوا كاول قفلوا مخنيات تأيل بالقن تقرأي المدحان لي خونس ناي باريا نقدي أم حيزم منيو ما كم ناي باريا نقدي في اللذي هم تتفلتوا 14 سلسته 10 شوعته 7 لبهالا سوداني إلا الله بدولار يوم شطوا اللو سب ناي دولار نقدي أم حيزم للو الصم عليتهم بيت سومي تقرأي بمول عشيتهم مسخان مسعى يوم لله هزبا مشات جميرهم من اسي مشات جميرهم ناي قل نبرتهم غيرهم منيو حزي من اسي تقرأيس ناي قل نبرتهم تقرأيس ناي قل نبرتهم هزب تقرأيس ناي قل نبرتهم يوم غيرهم لله حزي سلازي ادخلوا القورو والله لدولاري ناي باريا نقدي سلازي لناتهم منبابرو لناتهم نقسنا لناتهم كل نقرهم لمشفني يشطوا والله حزب تقراي من اسي تقراي سلازي سوم دولار كرخو من اسي تقراي دم حمد كبلع عدو تقراي راح كترف حزب تقراي دم بادو كخون حازب فقروم مس حزب تقراي لا يخونه مس مريت تقراي السوم حزب لو حز حد يقميهم مريت تقراي راح تترفوت عينتا يومي يا سلام كبرات تخاتلت ليلو تي في كما يوعلكم كما يحديركم كما يمسيكم مدباتنا يجمرالو تقادالاي نقص برهانو كاب حرام مريت تقراي تخكل يا امزوخ قلتو تنحي مراحته هوحات نكولاي مراحة شعبية كلهم زم جوكوان تخلتيهم زم حجي نتفقات حزب تقراي كامتي شعبيان حزب تقراي حزب إرتران متفق 30 قلملنا عمتات كقادولو تصنحه حجي تريفهم زلو حزب تقراي سلازخونه نعون مطفاء بقى كم تريو زلوكم كم تناي شعبيات اخبارات يو اب تقراي كايد زلو شقو انت مرحته وحات كا هابت حزب تقراي ايطفا انبر حزب تقراي انت يمني هابت حزب تقراي كاب هابت حزب تقراي كاب جباتاتهم كيطف هابت حزب تقراي كيطفهم ግን بدق تقراي غيرهم هابتاتهم يخاعبتو نጨቆ انت مرحته وحات نزم عمصت مرحته وحات قدامነት ናይ قدامነት ጉዳይም هابت تግራይ በቃ هابت ናይ تግራይ هابتي ንሱ ወርቅ ከይስኡኑ ካለ ማለት ዋ ስምዑኒ ኣብ ትግራይ ዝግበር ጸንሐኮ من اسي تقراي حبيئو TDF ون حبيئو انبر ناي نورو كو يخفصم صني TDF ز مارخو غوبتاتن روباتاتن صرغياتاتن غولاغولن مليز نبر اصواراتن درعات مكاينن تانكتاتن اوشتي 3 ورح زي اكلم ماركاتو شيطم نادي ساباتيم ورقታት ህዝብ ትግራይ ትሪኡ ወለኹም بملؤ زناي ورق زركوبو بوتاتات ناي تግራይ وحقيهم وديامو اب دبي كتحاتو تخوليهم ناي تግራይ ورقنا تباهله بقى كهدن يزعل زلو سلازي هابتي بقى هابتن بر مريت هابتي تزي كوينو بزعبه حزب تግራይ قنطاب حاليت قنطاب يبلوم حزب تግራይ صلاي بقى كم زيناتهم يمزريو نهوحات مني صلاي ختلك حزب تግራይ اتلك شعبيا مني صلاي يخم تلكايم حزب إرترا يمزبخ كاله صلاي يبلوم بقى ذا حزب زي اندحر حنت غزي كبدو مليو اندحر حنت غزي حرنت رخيبو عدمينا عدمه صاصيا زي يمزو زسواي من حزب إرترا يخون حزب تግራይ زون كلته ጨቆንቲ ቅንጣብ حاليت زي بلوم ማለት ስለዚህ አያና حاونان تغادلاي ناي حرامريت تግራይ ناي عتقاو قالسي زكايدل زلون حزب تግራይ نمدحان نغس برهانو بتخكل يغليصو كساب مودعتا نكاتلو تاينتا امز غوبو قدم حجونا قريبالكم نيري بملئتا اغري غليصوان يري بملئتا تحجي اب تግራይ تخون زلاسي اقديمو غليصوان يري اقديمو سلازي خبرات تخاتل تلتي بخصاب مودعتا
سمعون تقادلاي نقص برهانو كنتات ناي تقراي كابز خفقنا بز قددا يزخي زلو بملوكم حجي جميركم زلوكم أقدمكم جمركم ناي ميديا أكالات تيك توكرات أكتيفيستات جنرالات مكورات تقادل تخم بعل نقص برهانو دمس حزب تقراي ناي مخان كي تقارطو كساب مودات حزب تقراي كساب زدحن دمس خنو هو حات رأيكم ما ياكم تيك توكرات ناي بلصقنا لأخواتهم نابلت أجندة تغير لا يا بلصقنا كو مراح إثيوبياي بلصقنا كو تحجي ناي حاسوت حبريتا ختتحلالفولو تلفزيونن تليفوناتن دلايا ختقبرلو فقيد الله زلون هو حات كو بلصقنا كات تغيرواكو هو حات ابقي على مس حزبا خترخبا يتخلنا بجت زسل على زلو كابن نابن دغفتان باراي انزن قاسقسلو زلو مغعازيا ناي اير بلصقنا يفقيدو بلصقنا زهبا زلو سلازي كبرات تخاتلت التي في زي جميركم ما زلكم تغارو كيتقارصو شير غبرونا بكل خبصح كساب موداتا نكاتلون تغادلاي نغس برهانو سلام انا غنيخاتم بصوت احوات اب حرام مريت لولو يكون اب دجللو حزبنا اما غنيخاتم دحنا دخاتم لما عندي ያው ተገነናሉ ምክንያት ንሽታው ዝናይ ግፋ ግበርሎ ነገር ጠቅላላ ናይ ማህበረሰብ እንቅስቃስ ግፋ ቅድሚ ወርሒ ታይ ተሓሲቡ ታይ ግበርሎ ኢልና ንሽታይ መብርሂና ነርና ግፋሶም ከም ናይ ስትራቴጂ መፍትሄ ወሲዶም ወለለው زياتا مواصي لو مسيرو مالله حانتي دفايا مخنياتم فوتي لسلف حامت البلناي هو حاتن منغستن هو حاتن حزب تግራይን ሓደ እዩ ልብል ነበረት ትረት አያ እቲ ዝምድና ብሙሉ ተበታቲኹ ኣብ ኣፈሙዝ ኣብ ኣባሎምን ኣብ ተጠቀምቶምን ኣብ ድሕር ጉጅለ ኔትወርክን ተሪፎም ስለለለው ካሊ ምርጫ ስለለይብሎም ካብ ናይ ሻዕብያ ለምጽዋታ ዋና እንኮ ናይ ጽምዶ ተሞክሮውን ሳስለልኾነ ተሳይም ለተግሩ ለለው እዚኦም ለተግሩ ተረዲእና ብለሓለፈ ኮነ ሓበሬታ ይብና ነርና ብለግርም ሕዚ ኣነ ግፋ ያው ዝነበረ እዩ ሓድሽ ነገር እውን ኣይኮነ ቶም ካይድኦም ይፈላለ ካብ ዕጥቃው ቃልሲ ኣቦራር ሻዕብያ ዓመኸተ حزون ملكعنا قيايرة السو أي طرفين سلازي إذا بلا ترف من قدي نحر لي خيدنا حزون ياو كام مصنات أين طرفين سلازي ناي بجلة تقمل المرققات إلخا كله نقر قوري هذا حسابهم حزب تقراي خوني مريت تقراي خوني لو علاونا تقراي خوني السوم لساقروا الله السوم لوزقوا الله السوم لدحنوا الله راح يعتال صرحوا ولا اللوحة ስለዚህ ናይ ግፋ ምክንያት ናይ በዓሎም መዋጽኦም መፍጣርያ ሉዓላውነት ናይ ህዝብና ሓለዋት ድሕንነት መዋጽኦ ህዝብና ሃገረ ትግራይ ምምስራት እዚኦም ኩሎም ልባሃልለው ናይ ሓደ ቤተሰብ ህላወ ለምርግጋጽ ናይ ሓደ ቤተሰብ ንግስና ለምርግጋጽ ናይ ሓደ ቤተሰብ ሉዓላውነት ለምርግጋጽ ጽራሕ ካብዚ ወፃእ ህዝብ ትግራይ ልዕልና ምናምን ልባሃል ነገር ኣይሰርሕ የለይ ኣይኸሙ እዩ ስለዚህ ካብ መጀመርያ ኢትዮጵያዊ እንድሕር ተባሂሎም እሶም ክገዝኡ ተኮይኖም ኢትዮጵያውያን እሶም እንድሕር ለየለው ኢትዮጵያ ወላ ትፈርስ እምበይ ሃም ልባሃል ነገር የለይ ስለዚህ ግፋ መሰረቱ ለኦም ንምድሓን ተባሂሉ ልግበር ነገር ኢልና ንውሰዶሞ እሶም ለምልስዎ ሉዓላውነት የለይ እሶም ለምልስዎ ተፈናቃሊ የለይ የግዳስ ትግራይ ህዝብ ትግራይ ልበርሰሉ ልፈርሰሉ ላባዶ ልተርፈሉ እዮም ልፈጥርለው ስለዚህ ኣብ ናይ መቐለ ኣብ ናይ ዓዲ ጉዳም ከም ተመክሮ ረአናዩ ትምኽሓዶም ይልገርም ኣይገፈፍናይ ፎቲ ልኸድ ሰራዊት እዩ ምልስ እዩ መንደኾኒ ልብልዎ ለለው ዓቕሎም ዝፀበቦም እዩ ስለዚህ ኣብዚኣ
ብጣዕሚ ደስ ዝበለኒ ሓደ ነገር ጥራሕ እዩ ክቃልዑ ጥራሕ ዝባኖም ክወፁ ዓለም ክፈልጦ ህዝቢ ክፈልጦ ኣብ ናይ መቐለ ናይ እንዳጋብር ከባቢ ናይ ዓዲ ጉደም ስራሕቲ ብጣዕሚ እቲ ህዝቢ ካብ ዓቐን ንላዕሊ ተስፋ ቆሪፁ ካብ ዓቐን ንላዕሊ ትዕግስቱ ወዲኡ ነዞም ሰባት እዚኦም ምንም ዝኾነ ሕርኽራኽ ከም ዘይብሉ ኣረጋጊፅና ኢና እዚኣ ብደንቢ ደስ ዝበለት እዚኣ ሓንቲ እቲ ህዝቢ ክንደየናዩ ተፍኢዎም ከም ዘሎ እሶም ለልተረድኡ ይመስለኒ ግን እቲ ሓይሊ ቅፅሉላ እዮም ካብኡ ለለቶም ፍሉጣት ዝበሃሉ ሰባት ልሰምሃል መለስ ለኣዶናይ ልዜማ ዋላ ሰሊና ዋዕሮ እዚኦም ለቕረብዎ ሓሳብ ተቃውሞ ንመንእሰይ ትግራይ ጥብቅና እዩ ኢለ ስለወስድ እዚኦም ክብሪ ይግብኦም ከምኡ እውን ክቕፅሉ ይግባእ ካልኦት እውን ክስዕቡ ይግባእ ካልኦት እውን ክቃወምዎ ይግባእ እዚ ድሕር ጉጅለ እዚ በይኑ ለትርፍ ስራሕ እዩ ተሰሪሑ ጥራሕ ዝባኑ ለትርፍ ስለዚ እዚኦም ዝገበርዎ ግባሮ ኣብ መንእሰይ ትግራይ ዓብይ ኣስተዋፅኦ ስለለለዎ እዚኦም ክብረት ይሃበና ካልኦት እውን ብተመሳሳሊ ነዚኦም ክስዕቡ ነዚ ጉጅለ እዚ ጥርሑ ለትርፍ ስራሕ ንህዝቢ ትግራይ ለድሕን ስራሕ ክንሰርሕ ኣለና ልብል ሓሳብ ኣለኒ ብድምር ኣብ ዞባ ራያ ራዩማ ክሳብ ሕዚ ክንድዚ ዝኸድዎ ነገር የለይ ፎትዮም ኣይኮነ ሓደ ነገር ፈሪሖም እዩ ደጀን ልበሃል የብሎም እዩ ደጀን ኣብ እንደርታ ድዩ ኣብ ወጀራት ድዩ ኣብ መቐለ ድዩ ኣብ ራያ ራዩማ ድዩ ምንም ደጀን ልበሃል የብሎም እዚኦም ስለዚ ደጀን ነብለ ይብሎም ከምኡ ኢልካ ምድፋር ካልእ መዘዝ ከምፅእ ልብል ስጋእ ስለለለዎ ሓደ መዓልቲ ግን ብወፍሪ ክዘምትዎ እዮም እዚኣ ጥንቃቐ ንግበር ንዚኣ ንጋደል ንዚኣ ንቃለስ ኩሉ መንእሰይ እውን ኣብዚኣ ክህርስ የብሉ ክጥንቀቕ ኣለዎ ኣነ ብዝሓለፈ ገፈፍቲ ገፈፉ ገፈፍቲ ይቀንፀሉ ገፈፍቲ ስጉምቲ ንውሰድ ተገፊፍካ ሳዋ ካብ ትኸድ ያው ተዓፂፍካ ሞት ተዘርጊሕካ ሞት እያ ልብል መልእኽቲ ኣሕሊፈ ነይረ ስለዚ ሳዋ ከይድና ካብ ንሞት ናብ ኣሕዋትና መውራድ ዓርስና ምድሓን ምስለኔታት ስጉምቲ ምሳድ ኣብ ልዕሊ ምስለኔ ብጣዕሚ ኣድላይ እዩ ከምዚ ገይርና ርእስና ነድሕነሉ መንገዲ ንፍጠር ሓንቲ እዚኣ እያ ስኢልና ብደውና ተገፊፍና ክንኸደ ይግባእ ኢላ ብሳዋ ካብኡ ዝገፈሉ ምክንያት ተኣዩ ልብል ግን ትግራይ ልምድሓን ለይኮነስ ናይ ባርያ ንግዲ እዮም ሒዞሞ እኒሄው መቸም ናይ ባርያ ንግዲ ይፍለጥ እዩ ከምቲ ትፈልጥዎ 13 17 7 ልበሃላ ሱዳን የለለዋ ብዶላር እዮም ዝሸጥዎ ኣለዉ ሰብ ናይ ዶላር ንግዲ እዮም ሒዞም ዘለዉ እሶም ዓሌቶም ቤተሰቦም ትግራይ ብሙሉ ኣሸይጦም ምስ ኣበዮም ለለ ህዝባ ምሻጥ ጀሚሮም መንእሰይ ምሻጥ ጀሚሮም ናይ ግሊ ንብረቶም ገይሮም እኒሄው ሕዚ መንእሰይ ትግራይስ ናይ ግሊ ንብረቶም ትግራይስ ናይ ግሊ ንብረቶም ህዝቢ ትግራይስ ናይ ግሊ ንብረቶም እዮም ገይሮም ዘለዉ ሕዚ ስለዚ እዚ ኩሉ ዝገብርዎ ኣለዉ ንዶላሪ ናይ ባርያ ንግዲ እዩ ስለዚ ልናቶም መነባብሮ ልናቶም ንግስና ልናቶም ኩሉ ነገሮም ልመሸፈኒ ይሸጥዎ ኣለዉ ህዝቢ ትግራይ መንእሰይ ትግራይ ስለዚ እሶም ዶላር ክረኽቡ መንእሰይ ትግራይ ድማ ሓመድ ክበልዕ ዓዶ ትግራይ ጥራሕ ክትተርፍ ህዝቢ ትግራይ ድማ ባዶ ክኾን ሕዚ ፍቅሮም ምስ ህዝቢ ትግራይ ለይኮነ ምስ መሬት ትግራይ እሶም ህዝቢ ልብልዎ ሕዚ ሓዲጎሙ እዮም መሬት ትግራይ ጥራሕ ተተረፎት ኣይንታዮም ምስ ሃፍቶሚ ምስ ቅርሾሚ ምስ ደቆሚ ክብሪ ዝረኽብሉ መንገዲ ዶላሮም ላሸርሸሩ ክረኽቡ መንእሰይና ይሸጥዎ ኣለዉ ኣብ ሱዳን ንወስዶም እዮም ይሸጥዎ ኣለዉ ስለዚ እዚኣ ንህዝቢ ትግራይ ምናምን ልብል ትግርኛ ሓሶት እዩ ንግዲ እዩ ናይ ባርያ ንግዲ ሒዞም ስለዘሎ እዚኣ ህዝቢ ክርዳእ እኒሄው እዚኣ መንእሰይ ክርዳእ እኒሄው እዚኣ እንድሕር ለይተረዲእና ዋጋ የብለን ስለዚ እዚኣ ልምድሓን ድማ ኩሉ ማሕበረሰብ ክረባረብ እኒሄው ሕዚ እከለ ልበሃል ሰብ ክረድአና ክሕግዘና ኣይኮንናይ ክንፅበል ኣለና ሕወሓት ሃመይሉ ካብ ኣዲስ ኣበባ መፂኮ ፈልጥ ኣለና ብናይ ቄሮ ዓመፅ እኮ እዩ ታንኩ ባንኩ መድፍዑ ኮማንዶኡ ኣየር ወለዱ ለይነበሮ ዶ ነይሩዎ ብናይ መንእሰይ ዓመፅ እኮ እዩ ትግራይ ተኣተወ ኩሉ ንብረቱ ገዲፉ ስለዚ ዓመፅ እዩ መድሓኒቱ
حيل مدحانيته قلبتي مدحانيته يتم ليبت حيلي زخلو حديق موصي حزبزي حزب تግራይ منقد مشقت غير ولله كابدي سببا تنقيلو لمصلو مخنيات بافمو زي نبر نورو سراويت نورو نفرتي نورو تانكيل نورو بانكي منم ما يدحني ስለዚህ እዚ አክን ገብሬና ክንጻር ለለና ነዚአ ወዲቦም ክሰርሑ ለኹሉ ሰባት حزب بقرص ينا خنقالس للنا مرحت اللونا ناي بوليتيكا مرحتي وتادراو مرحتي ناي سمرت سنولو ناي تمرت سنولو ناي سلام حيل سنولو ابوش طلولوس كله مدبات بمولو سلازي نزيد مدحان مريحهم كشغرونا يوم لبلنا يوم سبات الله وي مروحنا وي حدقونا ياتكون حزي حزب تبرستلو دو يلو لرئي حزب تبرستلو لمن دا نقادل لنا لمن نقر حزب ملسير ليوي لمن ينا نقادل لنا لاخرانات تقراي لقوتات تقراي لرواتات تقراي لميداتات تقراي ليخونس لحزب تقراي من سيتا نقيلو وطيو عديتات اللي أويا لا تساقنا انها لنا امراتس اي سلام حيلس سمراتس نا ኢትዮጵያ መንግስቱን ዜጋታቱ مخانم امينون دحر تقبلوا خوينو حزكات حنن هو ስለዚህ ወይ ገልግሉና ወይ ሕደጉና እያ انا መልእክተይ እዚያ ንህዝቡ የድሕንዎ ወይ ክደፍዎ ስለዚህ ካብዚ ለዓሊ ትዕግስት ለወድ ንህዝብ ትግራይ ለይጠቅም መሪሕነት እንድሕር ኮይኑ አነ አግባበለው ወይላ አይአምን ስለዚህ ህዝብ ክንበጽሐሉ ይልግባ አብጎኑ ክንስለፍ ይግባ አብጎንና አይሎሎ ህዝቢ አብጎንና ደሎ መንሰ እዛ ግዜ እዚ አንድሕር ሓሊፋ ዕድል ምብኻን ጥራሕ ለይኾነስ መሊስና ለይንረኽቦ ዕድል ነጥፍእ ለና ስለዚህ ካማንም ከይተጸበና ብለለና ኃይል ክንጥቀም ህዝብና መንእሰይና ኣብ ደጀን ለሎ ኣብ ግንባር ለሎ ኩሉ እዚኣ አሚኑ ተቀበለ እዩ ስለዚህ እዚ አለ ምግባር ለእንቅፍ ነገር የለይ ኣብ ስልጣን ንመጽውን ህዝብ ተልዩ ምንባር እንድሕር ኮይኑውን ህዝብ እዩ ነፃ መውፃውን ለህዝብ እዩ ካብዚ ወፃ ላኽራናት ልበሃል ጥብቅና አሎ ኢለይ አምኒ አነ ህዝብና ሐዚ ክንበጽሐሉ ይልግባ ሐዚ እንድሕር ላይ በጽሕናሉ ታይሞ ነዓብስ መራሕት ኮሎ ውድብ ኮሎ ተቃለስት ኮሎ አነዚ አግባብ መስሎ ይስምዓኒ እዚህ ሁሉ ሰብ ክዛረቦ ለለዎ ይሐዚ ብዛዕባ ስልጣን ብዛዕባ ናብራ ብዛዕባ ገንዘብ ብዛዕባ ምናምን እሱላ አስልሐ ልጋደል ሰብ እንድሕር ሃሊ ገደል ከአተለዎ ባህሊ አነ ገደል ከአተለዎ ስለዚህ ንህዝብ ትግራይ ህዝብ እንድሕር ላይ በጻሕናሉ ማዕዜና ንበጽሐሉ ዳ ስለዚህ ኣብዚ ለሎ ሁሉ ኃይል ለዚኣ ድልው እዩ ንዚኣ ቆራጽ እዩ نزي أوفي كل نجارو خفلي نايوش تحايلون تهدالي إلى الله هك أنا جي إلى الله سلازي نزي أنا معوات دمه كلاتنا قريتنا مرحي لابسي أبقوت سنينت كأتك لله ولا بالحساب اللي أنا حنت زيها قال أيتم منجستي إثيوبيا وإثيوبيا يعني لهم يقبلنا نسبة تقرأي كابزي أيد حنو وإثيوبيا ويخونكم إلى هم تسمنون ولو مدمدم تايب صح حزق نقر اللو بقلص إيه كنقر للو كابزي عن لعالسيك أي مكرا تقبل يولي إذا ملأخت زي كلهم لملكتهم أكلات نكبت كل سبون كربارة اللو إلي أمن هذا بحج لبالسبي اللي هذا زي بي مدرخ أخي بحز من ما يتأكم إلي هزب تقرأي تقوموا زي أنا أكبر لبالحساب منين قال يتحسابي خبابيا ونت لبها الجواتا دوي بل بالحساب خبابيا ونت لبها الجواتا ذاك أمر زيا رنسيا تحمل ل5 عامات لصنحتيا أنا خبابيا ونت وجلا ونت نيتورك لبلا بعلم لتقامولن بعلم لصرحولن الصم بعلم جزعاتهم لموچاچو يلن أفتل دليون سلطان أفتل دليون تقمى تقمي أفتل دليون محاور أفتل دليون
ዋና ልባል ናይ በዓሎም ዓሌትን ዘርእን የምፁ እዚኣ ከይትንቅሖ ራያታይ ከባቢያውነት ይላሉ ርእሱላድነን ወይ ይውዕሉ ሕዚ ናይ ከባቢያውነት መርዚ እዚ ጫወታ እዚ ደው ክብል ራያታይ እዚኣ ናይ ከባቢያውነት ትብል ጫወታ ርእሱ መድነኒት ልበዓሎም መውፅኢት 50 ዓመት እዚኣ ተቐቢልና ሓዚ ኣይንኽበላይ ጭራሽ እዚ ከባቢያውነት ልበሃል ኣብ ራያ ይሰርሕ ኣብ እንደርታ ይሰርሕ ኣብ ወጀራት ይሰርሕ ጠቅላላ መቐለ ኣይሰርሕ ከባቢያውነት ራያታይ ሕዚ ዓድዋ ኸይዱ ገዛ ዝሰርሐ እኒሄ ናይ ሓረስታይ መሬት ልመንጠለ እኒሄ ድዩ ኣክሱም ኸይዱ መሬት ልመንጠለ ሓረስታይ ወይ ምናምን እኒሄ ድዩ ራያታይ እንደርተታይ መቐለታይ ኣክሱም ኸይዱ ታመንጢሉ ታሰሪሑ ኣየናይ መሬት ኣየናይ ተኣሽሞ ወሲዱ ኮይኑ እዚ ኢለልዕሎ ኣለኹ ክንዲ ድሌትኻ መሬት ክንዲ ድሌትኻ ንግዲ ምስ ህዝብላ ነበርኻ ተመሊስኻ ፀቢብ እዩ ተመሊስኻ ከባቢያውነት እዩ ኢልካ ርእሱ ክተድንኖ ምፅዓር እዚ ናይ ዘመናት ናይ ድሕረት ፖለቲካ ነቂሕናሉ የና ደው ይበል የሉ ኣለኹ ኣነ ሕዚ ብከባቢያውነት ልፍረጅ ራያታይ እንደርታዋይ መቐለታይ የለ የሉ ኣለኹ ኣነ ማዕርነት እንደሊ ሓድነት እንደሊ ናይ ሃፍትና ተጠቀምቲ ምዃን እንደሊ ልበልና እምበይ ማንም ሰብ ሞጮ ይሰፍሪ ማንም ሰብ ሞጮ ይገዝእ ማንም ሰብ ምሳና ይነብሪ ኣየናይ ራያታይ ኣም ልበለ ኣየናይ እንደርተታይ ልበለ ኣየናይ መቐለታይ ኣም ልበለ ኣበይ ለሎ ሳይንስ እዚ ናይ ቀጻሊ ለሓለፈ 40 ዓመትስ ለለን ቀጻሊ 50 ዓመት ተዳልውልና ርእስና ክንደፍእ ኣብ ከባቢያውነት ትጫወቱ ለለኹም ሰባት ኢድኩም ኣልዕሉ ብፍላይ ኣብ ውሽጢ ለውጢ ሓይሊ ኮይንኩም ናይ ለውጢ ጠበቃት መስሉ ግን ሰበስና ንባልዐሉ ዕድል ላፈጠርኩም ትኸዱ ሰባት ኣደብ ተትገብሩ ትክክል መሲሉ ይስምዐና ኣደብ ግበሩ ጥራሕ ይኮነ ህዝብ ራያ ኣብ ክልተ ትመቕሉ ህዝብ እንደርታ ብክልተ ትመቕሉ ህዝብ መቐለ ሓድነት ተስኡ ንፅዕሩ ኣለኹም ሰባት ኣደብ ግበሩ ፀቢብነት እየ ከባቢያውነት እየ ንዚ ከባቢ ህዝቢ እዚ ኣይትገልፅ ኣይትጠቅስ ኣይትምልከት ኮነ ኢልኩም ርእስና ክነድንን ድልየትኩም ክትገብሩ ሓሲብኩም ስለለለኹም እያ ዛ መልእኽቲ እዚኣ ትመፅላ ኣነ ብከባቢያውነት ልበሃል ጨዋታ ንዚ ከባቢ እዚ ኣይገልፅ ሕዚ ለብዚ ልጫወቱ ሰባት ደው የብሉ የግዳስ ኣብቲ ናይ ለውጢ ሓይሊ ውሽጢ ኮይኖም እዚኣ ከለዓዕሉ እዚኣ ከጋዱ እዚኣ ከበኣሱሉ ደልዩ ሰባት እኒሄው እዚ ክእረም ክውገድ ኣለዎ እሱ በሱ ልባላዕ ብፅሑፍ ብምናምን ሓድነት ለስእል ነገር بس ناي ولقا خبركم متحيزكم اعتولوا لكم سبات عدب قوري الان السبسنا ندحر تبالينا عددا بلعت نخول السبسنا ندحر تفلالينا عددا صلعت نخول السبسنا ندحر لي تخبابيرنا ما نم سبي يخبرناي السبسنا ندحر لي تدماميصنا ما نم سبي يدامصناي ابزي لولو ነገር بጣም ተረዳዲና ካብዚ ወፃእ ለሎ በለካ ለኸካ بناي قلك إم خوني خليو تمول حقرش خوني خليو بالخونة أجم خوني خليو إزاي ندحريت قريتنا أنا حزبنا عاب حزبنا جوكل باللنا حزب أنت حزبنا نوقع ما أنت نايول كحط تخطنا هناك نوقع عدد هذا لا يتقورنا سلازي أجم توليو نقليو أجم توليو لا بحدا نمسويو تلي خوينو عبندر تعالى الله عم قال الله عب رايا الله سب مسناي خبابياونت عزاميدها ممصا أنا حزون رأسنا كندنن كينقنع تتجمروا لله ناي لوطي قالسي كيقصل ناي مقبار خونتاتي خبابياونت تنبين تخدخا أو يمصوا تنبين تاي خبابياو أما برع تمصاخا هاو يغوروا كاوني يكو يتشغري لمن تهم لي تشغر لي تردني بتعامي قلت تجدد أما قلي أبندرتا أبراي أتسفه إذا نقول له مخنيات دما نايب على تأجمي إلى الوسط هذا نزي بر لخفت سرح سلن سرحي إلى العمل نزي لمكت حايلي التحساسبة ومنجر والدعوة سلن سن لنعيو إذا كوب كده اللو أنا راياتي برجت أني النت لمزرعة هذا خلتين خام قطار كويك علي باهلو نقدمي تلمسه قبل خونه جزيل ليس كف ببهلو الخرع عندي بهلو الخبر سبس لا بخبابيا ونتخ تغيرات صعر
أنا إزي جيجاي هامت دحر جلة تحابينا عبسلت أن نمصو هامت دحر جلة تحابينا لا بتقف نمصو لا بسلت أن نمصو لا بسرح نمصو لا بخبر نمصو سب ليلة سلازي أب خبابي أو الناس لولو نجر كل سب إزي أمينو كجادل كقال سخل اللو أنا أبزي لولو نجر حزب رايات وسيرنا صبو قماية يبلو يدرفو خبابيهم يخبرو خبابيهم يفوتو أنا ود راية أيه ماله كمان من العالم خبر غيرو الوسد رايات هاي إذا على خبابيهم نتكشرف ندحر خوينا تاريخه له باهله له مننته له توفيته له كاتب مسعاريا هذا تمل السوى نجار يلي لملس لعتصف يلي أبتشقو تعيب جنزي أمالات حادنته لبينيك نبركو يخلي ناي خلو منبركو إرايا ناي خلو منبري مقالة ناي خلو منبري اندرتا لبيني لي بلا جون حنا تنقلنا سكون كتنور إلى حساب الحزي هم يمكنكو إمرد أبينا حزي كلا كامريت كتطفونا آي تسعرو إذا ناي دحرت وجلي مثلنيتاتوي إذا قداي زيا بصنعات كنك على سلنا بصنعات كنوجد لنا بصنعات ون كنمكتو لنا رايات أبزي أكحفر كسكف يولي اندرت أي أبزي أكسكف أي خلي ما قالتاي بزي أمانم سب خبابي أو نتوهيلو كدحر حر يولي سلازين حنا مسمان نمسبينا نبر لنا عد ما نم يخدنا عد ما نم مندر يخدنا عم مندرنا لمتأسب تخبابيرنا أنا نبر لنا حنا رأسنا كتلفونا جن عاي تسعارو لي بالنجر إذا ما الأخت زي بدن بيسمرلو إلى الوسط أنا زي تحدي خبابي أو الناس لولو تقلش ليش أنا يخبولي بس ملكع مخاج حد النتنا مدل دالي متنكاري حد مقاني سلالر لينا كابزي وصع لولو أنا تذكر موسيلا يسمعني اتخالي مسناي تقلال حزلو اللو خنتا حزب من يدحنو حزب اللي دحن بعالو مرحنات كن يدليو ما نمسب كدحنا يخلي حزي مرحنات يدليو مرحسب يدلي ودابة يدلي من سيتودب هم تالوركم تمكرو مساديا هو حت عبي حايل كابدي سابا فريسو مقال العاتوسي بناي من سي عامس يو مسراويتو نحلو مستانكو بانكو نحلو مساير حايل حير ولدو نحلو مس كله عقمو طرحو ايعاتو طرحو حزله طرحوم ايرتراك نقتو من خيلينا هذا هو مين أبزانا يرايا مدري أبزانا يدبو مدري أبزانا يمقالة اندرتا لولو مدري حانت نقر اندرتا فاتيرا أقول لولو سراوي اقزي خنو يالي بالآن اقزي خنو ديجي اللي يقولو سراويت من مقبرا يخلي ديجي اللي يقولو سراويت عاوت كمزقبا يخلي وسلنيا للعلولهم ليخونس ريسال قبرولهم ليخونس نايزة مكحتزي نايزة قجلزي سراويت كم مدر رايا حانت برتي حاجة سبي حاملي وز ارقت انيا خويني يلسأول اللخم عبقال اللخم سراويت كاب حزيخم لاب بيت سبخم لاب عدخم لاب سلام حايل تسأمبرو حانت زياء قال اي حزي تقفيفهم تحوصوا للخم لاب بيت سبخمي لاب عدخمي لاب برخاخمي وردو نام معرابون معراب لله أب خباب تنبير ما أخلاي لله ولا بتخباب لله تلبسه حون لابزناي مبرق جنبار نبدو بقى جنبار كفسس اللو كن قبولو تداني ناس لنا لسكف نجر يلي عاوتنا لب قرباي همزة كابتون سا خيرهم ربط بصيحهم من تاي رفتي أقول ما بيديهم نيو بمخون نديهم المصلو تام أقول ما أيتردني عند حرب بقرار ساديهم المصلو تام أقول ما لا برفتي عند حرب خير ناس رفتي أمر الله عدم كلاويو هم يتغيروا دي تجلابي تودي يتردني إذا نايم من نجار سلتي بزي كي تدنا قروا لما رجع أنا جكم نجار خوينا يخواني لا الحل الله خجل سفرهم لابزي لتحاتيو سلازي زي أنا يمدنا قر سلت زيا كلهم تسفى بلا قرص من قدك قرصهم سلالدلي تتنقوا يا عمل أخي تتنقوا هامل بحال نجار يلي ناقا دحر ناقا خري أنخلينا قوم نجارو سلازي بزمل كعزي كنك أنا أيو لقبا إلا ما نقول زي خون الأول بال حسب اللي قالي ناي دحرت التحساسبة أنت نجارت راح أجن كبلا بقى هاي دي ميلهم للو حزي ناي ما قلسي
ሰራዊት ልነበሩ ላገፈፍናስ ባንዳታትዮም አውዮም እዚ ክሕደት እዚ ናይ ሕዚ ከይመስለኩም ካብ ንግሆ ካብ ጥንቲ ናይቲ ድሑር ጉጅለ ባህል እዩ ሰለስተ ነገር ኣብ ትግራይ እንድሕር ለየጥፋእናማ ትግራይ ትጠፍእ እያ ትጅመር ለይንድይቦ ገቦ ለይንስግሮ ሩባ ልብል መዝሙር እንድሕር ለይጠፍኡ ህዝቢ ትግራይ ክጠፍእ እርግጠኛ እየ እዚ መዝሙር እዚ ናይ ልምዓት መዝሙር ናይ ህዝቢ ድሓን መዝሙር እንድሕር ለይተቐየረ ክንደይ መዓልቴና ዓፅሚ ንኽስክሰስ ክንደይ መዓልቴና ገቦ ክንሰግር ክንደይ መዓልቴና ሩባ ክንሰግር ክንደይ መዓልቴና ዓፅምና ሓሙኽሽቲ ንብተን ወዚ ጭርሖ እዚ እስካዕ ለይተቐየረ እኮ ህዝቢ ትግራይ በቃ ከዓኒ እኮ እዩ لمنتاي باز ጭርሖ خساب حزد لينا معازي لقارص ليقارص عطم ببتان دمو حج مخان لينديبو قوي كرني لي بالمعات نقير ازي ندحر لي تقير زناي مالي تتحساسبا حزب تግራይ ክጸንት ይጉዳይ እዚ አሐንቲያ እዚ ندحر تقيرو حزب تግራይ ክቀየር ልኽእል ካልአይቲ ትግራዋይ በትግራዋይነቱ ለአምነሉ ጊዜ እንድሕር ላይ ተፈጥሩ እዚያ ማለት አይ ማለት ያ ካብ ዝናይ ድሕረት ጉጅለ ካብ ስሮ መንግስት ስብሓት እንድሕር ላይ ወጽዩ ህዝብ ትግራይ ተደናጊሩ ክጸንት ለሓደ ጉጅለና ነብርለና ልብል እዚያ ክርዳእ ክእለለዎ ህዝብ ትግራይ ሕዚ እዚ አንድሕር አሚኑ ተቀቢሉ نحاد جوجل مسواتي نحاد جوجل منبار نحاد جوجل تسفى نحاد كابزي أقوى خلل لو حزب تግራይ إذا تحساس بازي كنوجدوا لك كلهم جنرالات كلهم أرمى عزيزي لعل كورلو بملو كلن رخبن جنزب لا تماقله دوقي بيتسوي نابرو إلا مچاچول نبر حزب تግራይ ود ماريام كل لا تدفئ نبر إذا تحساس بازي كوكر دلو حزبي منغستي حاد أيو تبقيسو جن حستقيل مونيو حزبي حوحاتي حاد أيو حاد يخوننا إلنا كندمدمنينا دمدمنا عندنا أتل طرفه إذا عند حر لي وقلنا يا خالي تزانت بزي أكوكر نيو حوحاتي حزبي حاد يخونا يلبل كندمدم كنكأللنا إذا عند حر لي دمدمنا أوليا تاسال سيت البلا أما أخلا يخون أما إراب يخون أما لا تقرأي لولو حزبي كمل سول قبع حدا نقرأ له خلتا شيء عسرت خلتي هاجر تقرأي كن مسرتينا تبهايلو كابادي سابا مسموس ولكم تايها من رخبنا مخوان آبيا توريا تفريمو سلام رخيبنا نشتي سانحنا بو البرتوريا كلهم ነገራት كملو ሲኦም ተባሂሉ ኣብ ግዜያው መንግስት መስራት ላይ በመስታት ናይ ስልጣኔ ናይ ጥቅም ጉዳይ ገይሮሞ ህዝብ ረሲዖሞ ምዕራበይ ተመለሰ ተፈናቀልተይ ተመለሱ ሃሚልና ተሪፍና ለምንታይ ተሪፍና ልብል ሕቶ ከልዕል ክእል ነው ህዝብ ሉዓላውነት ላይ ተመለሰይ ተፈናቀልት ላይ ተመለሰይ ክብርና ላይ ተመለሰይ ለምንታይ አዩ ላይ ተመለሰ ኢትዋና ሕቶ نايتو جوجلة تموننتيتا مسرتا مالليت لمسرتو سرو منغست ناي سبحات سلطان كاب ايدوم اندحر وصيا تግራይ تبتني لهم سلل وسنو سلازي لعلناتهم خبري لعلناتهم سلطان لعلناتهم تقمي تግራይ تبهال يلاي سلازي ازيوم سياطن اغاننتي بزرعهم هوني مسلني اغاننتي رهر علي فطر الله كاب علومي تقممي عليتهم يوصع خالي محسب لي بلهم دعرات سلازي ازيوم كوغدوا الله وميلو حزب تግራይ قرص الله عدي اخذ على اثركو ايو زي جوجل لذي دحرتو ناي دحرتو مودعتا زي كاب ادو اخذ مأسار نلعالت هاينا كنفطر دلينا هاي سلالبلا كاب سيطان كاب بحر لملقه سيطان سلالبلا بتككل ينجليس أنا إزهم سياتن هذا سيطان اللي هنا بعاليتهم يوم سياتن عنهم ين بعاليتهم سياتن بعاليتهم لبابو بعاليتهم بزرقهم يلولو أنا زوج الذي بزرقو لحمسة عمت همزي أغيروس نحنا حزون هم قبرنا إن بينبل
ህዝብ ትግራይ እውን ይጠቕመካ ለዓድዋ ይጠቕሙ ለአክሱም ይጠቕሙ ለምንም ይጠቕሙ ካብ ውላዶም ወፃእ ካሊ መጥቀም የብሉ ስለዚ ካብ 19 ስሳይ ሸውዓተ ጀሚርና ለመጻናዮ ጉዕዞ ንሪኦም ታየትሪፍና ታያፍሲግና እንድሕሪልና بمليونات لقصر حزب عنينا صنيتنا تفناقلنا لوعلاونت سينا خبرنا سينا تواريثنا سلازي زيهم يدلينا إلنا اخخيلنا حوحات البحال تسريزو يو كم درجة كتأثر للو كقبر للو لابسي أول كعت للو عجان تيهم لبلجن زي أحمد مدامية حزب تجري المدحان زوج الذي مجحف تدري سلازي زي أتجبرنا تتكلم يا إلهي الحسن سلازي مودعتا كفل الخيل توم اكتيفيست منعمل ولا يوم نجمرنا يوم وعزو نخلصلر من إساي لاب حدا نمصيو لاب عمس نغيره كوغدو الخيل عدل نفتر توم راحتنا نولم لنا ناي حيل سلام تقراي ناي تمرت لبحال حزي تايو لخونا كوميتي لتمسرت له اتو كوميتي اسو زي عند حر ليدحن خوينو ممسرات واقع يولو يو حزي من معاذ حزب مسفرسه منغست خوينا كفكل بلا ينخلي مجر سلازي تكاون سلازي على يدحن حر خوينو شو ما يتقمناي شو مو سيتقمي هذا تقم لافتا تغبار اتيو حزب تግራይ ነፃ ለውጥ እንድሕር ኮይኑ እዩ ካውንስል ልጠቅም شو ما يتقم اخيبا يتقم من دخونه يتقم لابزي امتاويا حزب تግራይ مغلغل سمرت الله كامانم للعالي اب تقرا تقبالነት ለለው ይሆነ ማዓት ካድረ ለለው سمرت ايزي ونسيلو سب قصر لا يخونس اب تግራይ لوط كمص مصعابي عمت ملو تزفسيفنا كفيلنا منم ما يترفنا يلو كحسب خللو لوط كمص خللو حزناي مودعتان حزب تግራይ كغلغللو ناغا بارتينا شو منياينا سلطان الخاموغا يتقم يلاي اي حسبي انا حزب انا سلطانو ينافق سلطانو يمسلني ما انت حزبي خامس وقت مختال كلمدلو وي لسل الامن كاب لما انت جميرو كله سبله ازي ايتقبر للو مرحتنا ويشغرونا ويعوتنا وي تلعلونا وي مرحنا وي حدقونا ازي اتخون اللو وي الى امن انا فيدرال منغستون وي ኢትዮጵያውያን ይኹም ይሉ ተቀቢሉ ካብ መከራ የውፀና ወይ ኢትዮጵያውያን ይኹንኹም ይሉ ይሕደገና ማጽኦና ንሕና እንደሊ ያው ሃምሶም ልውለለው ማለት እኮ እዩ ስለዚህ ህዝብ ትግራይ ይሳቀሎ ለዕልማንም ግን አነ ለአምን ብናይ በዓልና ኃይል ተጠቂምና ነዚህ ሓደገኛ ለሆነ ለሎ ሁነታት ክንጸራርግ እድል يفترلنا للنجار وسيدة أبوشتي أبدقي لله مكنجاو أستيمنا نسرحلا أبقربا مع التدم مارقت أني أيه عاود كمان زيه ما نمسو بزد حرتزي كشب بريولي أبصراو يتر لكم سباتكن كاب حزيكم دجن أبري بلكم قبارة بلي بلكم أقلا بلي بلكم كافيت ولو كافتا كاب سمين شوا ملسل نبرت حزون كابزا ناي رايا ناي مقاله ناي ندرتا ايتحالفوي الصم تخوينم قديمهم يوم لخدو حاديقهم خوم بينهم قرورو لهم كيترفو سلازي ازي اممارط وسدو كابزي ترفا جن توم انتو للعلنا يوم اكتيفيستات كلهم لابزي يقتو ابناي رايا مريت للهم اكتيفيست هم تحزت قورو للهم بكل نجر تقالسو حزب نودبو لاب حدا نمصيو مسبزي لولو نقناجي يوم كل ነገር አብ ሓፂር ግዜ لاب عمز قيرنا عواريدنا نسأل وصلوا عدل ناي مختار سرح مسرح يقني لي كبرتي هذا اللي عاوت نشقونات نوصعاتيو كبرتي هذا اللي زي انا يلوم معت ملأ يا خبرات تخاتلت لي تي في ناي لوم مدباتنا نزخت سمعوا صنحكم يزمسل كنتات ناي تግራይ ካብ ዝኸፈአን ኣብ ዝገደደ እዩ ዝኸይ ዘሎ ብጣዕሚ عرفت سين حزب تግራይ زولدهم دقو خم حزب ኤርትራ ይሕደጋሎ نحنا قند لبوانا نحنا قند حبريتانا نحنا قند ملእኽትና نحنا قندي نمحلالفو ناب حزب تግራይ
ናብ ኤሊታቱ ናብ ናይ ሚድያ ደቁ ህዝቢ ትግራይ እዚ ኩነታት እዚ ከይለምዶ ብሕሱም መግረፍቲ ብሕሱም መግዛእቲ ብሕሱም መጭወይቲ ብሕሱም ምዕፋን ብሕሱም ምንግልታዕ ብሕሱም ስደት ነዚ ኩነታት እዚ ከም ህዝቢ ኤርትራ ከይለምዶ ድምፂ ኩንዎ እዚኣ መልእኽትና ህዝቢ ትግራይ ንዓና ምሂሩና እዩ ንኤርትራውያን ምሂሩና እዩ ግፋ ደው ይበል ኢሉ በቃ ኣደ ምስ ውላዳ ሽማግለ ምስ መንእሰይ ደንጎላ ሒዞም ወፂኦም ስለዚ ንዓና ህዝቢ ትግራይ ኩሉ ግዜ መምህርና እዩ ይምህረና እዩ ንኤርትራውያን ይምህረና እዩ እዚ ዕድል እዚ ህዝቢ ትግራይ ከይስእኖ እዚ ሕጂ ንዓና ንኤርትራውያን ዝምህረና ዘሎሲ ፅባሕ ንግሆ ብሰንኪ ድምፂ ዝኾኖ ምስኣኑ ብሰንኪ ምዕፋን ብሰንኪ ዘየቋርፅ ጭውያን ምስዋርን ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ኤርትራ ኮይኑ ነቲ ኩነታት ከይለምዶ ዕሽሽ ከይብሎ በቃ ሰባት እናተገፈፉ ሰባት እናተዓፈኑ ሰባት እናተቆተሉ ሰባት እናተሰወሩ ደቁ እናተሓድገ ከም ዘይምልከቶ ስቂሉ ናብ ካልእ እዋኒኑ ከይሓልፍ ከይሰግር እንታይ ምልከተኒ ኣይግድሰንን ንዓይ ከይትመፃኒ ኣባይ ከይትበፅሓኒ እናበለ በቃ ነዛን ነብሱ ጥራይ ነብሱ እንክጣበቕ ዘይክእል ግን ከዓ ናብዛ ነብሱ ከይትመፆ ተሸቑሪሩ ዝነብር ህዝቢ ከይኸውን ሓደራ ቲክቶከራት ተጋሩ ሓደራ ደለይቲ ለውጢ ጋዜጠኛታት ተጋሩ ሓደራ ደለይቲ ፍትሒ ትደልዩ ኣብ ትግራይ ጀነራላትን ኤሊታትን ስለዚ መልእኽትና እዚ እዩ ክሳብ መወዳእታ መደበይ ምሳይ ስለ ፅናሕኩም ኣመስጊነ ክቡራት ተኸታተልቲ ቲቪ ሰላም ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ ንመላእ ከባቢና ብሓፈሻ ንህዝቢ ዓለም ሰላም ደሓን ፅንሑ